توار کن بدرتی۔ بلے ایسی فوج مواد بندش مکن، آن اذیت مدن۔ ہاں، ہچ گناہ نہ کتہ، آہانی گناہ چی ایں؟ آخر گناہ چی کتہ؟ ما بلوچ، ما گناہ کتہ کتی؟ اور مارا بلوچ پیدا کتہ، ہما کتی؟ اور مارا پیدا کتہ، مارا ای وڑیں اذیت مدیے۔ منی برات اکبر گارے، منی دل سچگا۔ من زانی ہر کسی برات گارے، آہانی بھی دل سچگا۔ ہاں۔ بلے منی برات گنڈکی، منی برات یلہ دیئے، برات چی قصور کتہ؟ آئی مات دات نہ کتہ، کہ مات دات بکتے دن یتگا، سہارا یتگا۔ بلے ایشاں چی کتہ، ما چی قصور کتہ؟ مئے براتا، مئے براتا قصوری کتہ، مئے براتا بیار اکبرا۔ نہیں ما جونن عدالت تا پیش بکنا۔ مفت سیاہن ایشان مبرا۔ درگان تو بند مکنا، آہن اذیت مدیاں۔ دا گونڈکو اچکی نہ چی گناہ کتہ؟ 20 سال چی عمر انسان، 20 سال ہچ نہ چی کنگی من آیارا۔ ہاں، بارے مفت بیا بند کنے، آہن اذیت دیا۔ چچا ماہ ساری، 3 ماہ ساری میں ڈی بلوچ اتکن دھرنا دان نشتم، میں براتانا ہمار 15 روچ مہلت دا۔ کجا ڈی سی 15 روچ؟ آ بارڈر ءَ بوتگ، بارڈر ءَ چاٹ کٹ تیل ءُ ڈیزل ءِ مسئلہ حل کنگ ءَ شا۔ تیل ءُ ڈیزل وتی بزنس ءِ مسئلہ حل کنگ ءَ رسی۔ بلے مئے ساہ کہ روگا، مئے مسئلہ حل کنگ ءَ نندگی نہ ایتی۔ اے منی برات ءَ، منی برات ءَ را وتی چیزی بو۔ اے حال بلوچستان ءِ ہرچی وزیر ءَ، آ منی برات ءِ ایم پی ایم۔ ما جرم بس کری۔ منی براتا ہچی نہ کتہ، منی براتا بیارا۔ منی اکبرا بیارا۔ مئے دل سچا، ما کجا چہ برو وتی براتا بیارا؟ مئے چم ترستگ وتی براتا واسطہ۔ اے ماتا چہ چی واسطہ بزگی اتکا وتی چکا واسطہ۔ ادا ما چی واسطہ، ما زندگی نہ، اے وڑی چیزی تو ہچی مردم یا جاگہ یا نیتا۔ ما چی واسطہ اتکا اوشتا کہ منی برات گارے، اکبر اسلم گارے۔ 7 ماہ گارے۔ ایش کہ سنگت نعیم رحمت، یہ دو یک جاگہ۔ امان اللہ اڈوستگا چسکن تو سیاہی کلورا کو کار چات کا شان گرا کو تا چسکتا درتا۔ او امان اللہ آٹو the TV C C T V camera درتا شتا کہ زانگ مبای دوئی کجا ہاں۔ اکا دا کائے وتی گپا جنا رہا بلے مئے دل گپا گوش نہ دارے۔ الرحمن الرحیم۔ میں کہ اوشتاتگاں مئے مات و گوار کہ نعیم ءُ اکبر اسلم و دگہ بھی سجیں کہ گپ جنگا ظاہر ہے، مئے کرا و الفاظ و نہ، نہ، چے چے گپ جنے ما۔ ما و گپ، مئے کرا الفاظ نیست۔ ما و اشانی دل ترجمانی، دکھ ترجمانی کت نہ کنیں، ما چے گپ مزنیں۔ بلے اے بے شرمیں حکمران، بے غیرت حکمران، بے حسیں حکمران، نوں است۔ یک مردی میں شت نہ کا۔ آ کہ بروتی آئی گی ہمبراہی ءَ یکے و دو دگہ روتینگو۔ 10,000 آہانی یک سری ءَ دو سری ءَ کرا بنتی۔ آ 10,000، 12,000 چہ کجا کاراں؟ او باقی عدالتانی واسطہ اے دگہ، چی وکیل دارنتی۔ وکیل مفتا کار نہ کننتی آہانی واسطہ۔ اے زر چہ کجا کاراں؟ باید کہ شمئے ڈی سی ہمدا کہ نشتگا ورگا ہاں، ہمے بلوچن پشت ورگا ہاں۔ ہمے پیشگاں گوشتا، گوشتگے، ہمے گریب کے وار بھی، چیزے کار بھی روتے سرکارے گا۔ بلے سرکار نو چی کنگا؟ سرکار کے زرے کار بھی آگا بلوچانی کرا۔ ہمے گریبانی کرا، گریبان پلگو ورگا ہیں۔ گریب چہ کجا کارا؟ ہمے گپا ڈی سی بجے، ڈی سی ادن وتارا چوک نے۔ مرچی اگر ڈی سی چوک برگ بوتینے، بچارتینے بری ڈی سی وتی لوگا چہ وڑا نشتگا، چہ وڑا آراما۔ انو دگرے چوکا، دگرے دردا کس انجت نکا۔ بچاری شگی ماتا۔ ما چی ہمساہگے بلے ما شگی دردا زانا کہ چہ وڑا ہیں۔ چو ہرچ روچا، ہمک روچا وتی چکے ناما گریت تو گریتی۔ ہرچ بندی ہے نام گرگ بی کہ پلان بندی آزاد بوتا، آئیگی چمانی اس کلکانا کہ کاش کہ منی چک آزاد بوتینے۔ ایسنے ماتی نہیں۔ ایشا وتی ماتا، ماتا وتی چکانا پہ درد و تیرک نیارتا۔ یکی ڈی سی و ہمیں ڈپٹی کمشنر و میجر و ہمیشہ وتی چک دوستا۔ آہاں کہ ملک میں بہت وتی ملکی۔ بلے انگا سرا میں ایف سی فوجی اتکا سرا نشتا۔ ہر جاگہ سورے روے شناختی کارڈ جستا کنا کہ شناختی کارڈ پیش دار۔ تی نام کیا ہے؟ ابھی پنجاب ہے تو کا میں بلوچ وانگا ہاں۔ بلوچ آنا ہمیں جست کنے بھی تو اتکگے تی انٹری کوتا بلوچستان، پنجاب ہے تو کا اتکگے، بلے بلوچستان ہے تو کا اچو پنجوک گردگا۔ یک پنجوکی ار گرن جست کنا کہ تو پنجوکی ہے بری تو تی انٹری کوتا نہ کوتا بلوچستان ہے تو کا، بلوچستان ہے نشا لاوارثی سمجھتا۔ او پنجاب آرا آنگور علاقہ ہاں عزت استے۔ اے فوجانی وتی علاقہ ہاں آہانی حکمرانی نہ چلے، بلوچانی سرا چلیتی۔ بلوچانی سرا کاہاں وتی حکمرانی پیش کنا۔ بلوچانی سرا ایشانی ظلم و زیادتی چلینتی۔ اے ادے قانون آہانی دستا نہیں۔ آ اتکگ وتی تنکا واسطہ وتی ملازم، وتی ملازمی وتی چکان کاروائی بکنا۔ ادا دگرے قانون نے وتی دستا مکنا، دگرے گونڈوانی چست مکنا مبرا۔ چرے اگہ یکے گناہی کتا، ادا پولیس چی واسطہ استا؟ ادا لیویز تھانہ مانا چی واسطہ استا؟ اما ڈائریکٹ، اما ٹیمبا گرتی برتی، ڈائریکٹ برو پولیس آرا دستے دیے۔ ڈائریکٹ برتی اما ٹیمبا عدالت تا پیش کنتی۔ پرچہ 2 سال و 3 سال برتی وتی کرا دارنتی، رندا برتی، ایم سی سی ٹی آنے دستے دیا تو مہانے دستے دیا۔ اے آکے کنگ چی لوٹگا ہم بلوچانی گوما؟ میں عدالتانی گوما، ہر چیزے گوما، ہر بلوچی ہستے، اگہ ایشانا گناہی ہستے، عدالت بیارنتے۔ اگہ عدالت سزائی دا، قانون سزائی دا، پیش کنتے، واقعی یا گناہگارا، گڑا ما وتی دستاں چست کنا کہ واقعی میں چوک یا میں برات، میں گناہگارا، ما ہچ کت نہ کنا۔ بلے پو ایف سی چی واسطہ بارتی؟ ایف سی چی بایدہ کہ ایف سی اگاں مئے برات یلہ کنگ نہ بوت، دوئیں سئے روچ گڑا ما سی پیک روڈا ڈی بلوچ دوئیں نہ بند کناں، یا مارا کوئی نہ کشی یا آہاں کوئی نہ کشی۔ ہر کس ہر کشی بکشیتی، بلے ما وتی براتا لوٹاں۔ ما پاد بھی نیاہاں، ما ورگ نہ لوٹاں، ما ہچ نہ لوٹاں۔ ما صرف وتی براتا لوٹاں، ما ڈی بلوچ سی پیک روڈا دوئیں نہ بند کناں۔ ما ہچ چیزی ایکشن زوری بزوری نہ زوری، بزوری نہ زوری۔ ڈی سی دفتر روئے گوشی شما اگر روڈا ڈی بلوچ بند کنو، عوام میری، عوام میرے گا شمارا ہچ فرق نہیں، گڑا بیا مئے براتا مارا بدیے۔ ہچ شمارا عوام کسر، عوام قدر نیست، وتی ہر کسر قدر نہیں۔ ہر کسی وتی لوگ سوچ کہ نو گوشی آ مئے لوگ سوت، نہ گوشی کہ آ دی یکے لوگ سوت، ما برو پٹی آپ میں مار ریچا۔ میں بے گپا یکی بھی مکتا ہی نہیں، میں گپ درسی نہ میں۔ لائیو پہ اما، لائیو پہ رو گئے۔ لائیو پروگرام۔ جی، بالکل، اے گوار چو، مئے گوار کے گپاں، ہمے درد و تکلیف کے ذکر بیان کنگا۔ ایشا ما وا پیسرا گو کہ ما وتی زبان گپاں جت و نہ کنیں۔ مئے مات، مات کہ نعیم مئے مات ایشی اشتاتا، ایشی آ چم مئے ارسا ما گندگا، مئے گوارانی فریاد۔ انشاءاللہ ما، مئے خاندان ہرچ فیصلہ ہی کا، ہرچ روڈ یا تی بلوچے کجام بھی روگے فیملی، ہرچ فیصلہ ہی کا انشاءاللہ ما اب تو تحریک آئی ہمراہ ہیں۔ آ روڈ آ بند کا، ماشاءاللہ منی سنگت بھی مشورہ کراں وہ فیملی ہم۔ اگر یہ چند روچہ بالکل بازیاب نہ بیتا، منی ذمہ داران فیملی آ یک جاگہ باں۔ فیملی ہرچ فیصلے کن چو گوارا کو کہ مرے روڈ بند کنے۔ انشاءاللہ گوارا روڈ بند کو گڑے شی برات۔ انشاءاللہ مودا نندا کو انشاءاللہ۔ ما وفاقی حکومت، وفاقی حکومت، صوبائی حکومت، ادا مستریں مردم، ما سجین ہم ہمیں گزارش کناں کہ مئے نوجوان کہ بیگواہ شاں بیارے، شاں لوگا سر پہ کنے، شاں سزا و داتا، سزا صرف آئی نہ داتا، پورے خاندان را داتا۔ آئی اگر جرم کتا تو 3 سال، سال اگر تو لاپتہ ہے، یہ سزا و رستا، صرف آئی نہ، یہ ماتا را سزا رستا، یہ خاندان را سزا رستا۔ یہ باید بازیاب بہ باں اور لوگا آرگ بہ باں۔ انشاءاللہ ما فیملی، بیگواہ نوجوان فیملی ہمراہ ہیں۔ اس صورت ہے شر شر بے اللہ دے ما بے اختیار ہیں۔ ما وزیر نہ، بے اختیار مردم ہیں۔ اچو گوار گوشگا ہمارا برحق ہے کہ ما کالی گپ جنے۔ اور واقعی ما کالی گپ جنے کہ میں کرے ہچ نے، ما کالی فریاد کنگے، گپ جنگے، روڈ بند کرے۔ میں کرے ہچ نے، کالی گپ ہاں بس۔